ایسته‌ییرسنیز، پروقرامیمیزی باشلایاق. حؤرمتلی خانیملار، بیلر، آخشامینیز خئییر اولسون، هر واختینیز خئییر اولسون. هامینیزی خوش گؤردوک. زحمت چکیب گلیبسیز. چوخ ساغ اولاسینیز. بیلیرسینیز، بو گون آرتیق 1 مای ایشچی بایرامی ایله باغلی، یعنی اونو اساس توتاراق، عمومیتله گونئی آذربایجانین آغیر اکونومیک دورومونو دوستلار بورادا دیرلندیره‌جکلر. و بو اجلاسین دا تشبثکاری یئنی گاموح، یئنی گونئی آذربایجان میللی اویانیش حرکاتی، آزوح، گونئی آذربایجان اؤیرنجی حرکاتی و اوغوزلار قروپو و هابئله گونئی آذربایجان دموکرات پارتیاسی‌نین تشبثو ایله بو اجلاس ترتیب اولونوبدور. ان‌شاءالله کی، امید ائدیریک، بو گون دیرلی چیخیشلار اولسون و ائلیه بیلک فایدالاناق، داها آرتیق گونئی آذربایجانین آغیر اکونومیک دورومونو هر باخیمدان اله آلا بیلک، بیر باشلانغیج اولسون. ایندییه‌جک تأسف ایله بو دیرلندیرمه‌لر اولمامیشدی. یالنیز هر زامان میللی مسئله‌لرین ایچینده بونلارا دا ایشاره اولموشدو. آمما آرتیق بو گون کونویا اختصاصی اولاراق، کونونو اختصاصی اولاراق اله آلاجاغیق و من شخصاً اؤز نوبه‌مده بو مسئله‌دن چوخ سئویندیم و بو اجلاسین بو مقامدا قورولماسی‌نین تشبثکارلارینا دوغرودان تشکرومو بیلدیریرم و بلکه داها اؤنجه‌دن بو ایشه ال آتمالی ایدیلر. آمما اولسون، بالیغی نه زامان دئدیلر سودان توتسان، تزه‌دیر و بو بیزلر اوچون چوخ لازیمدیر و دیرلیدیر. آمما کونویا کئچمه‌دن اؤنجه، چیخیشلاریمیزی دینله‌مه‌دن اؤنجه، هر زامانکی کیمی گونئی آذربایجانین میللی مارشی ایله پروقرامیمیزی باشلایاجاغیق. و طبیعی اولاراق بیز آیاغا قالخیب و سایغی دوروشوندا دا اولاجاغیق. آذربایجان، سنسن منیم حریتیم، شان-شهرتیم. آذربایجان، سنسن منیم حریتیم، شان-شهرتیم. آدیم منیم اؤز آدیمدیر، سنسیز منیم نه قیمتیم. آدیم منیم اؤز آدیمدیر، سنسیز منیم نه قیمتیم. آذربایجان، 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 آذربایجان. نفسیمیز بابکلرین، صابرلرین دور نفسی. نفسیمیز بابکلرین، صابرلرین دور نفسی. نامیمیزدا یاشار بیزیم بابالارین آیاق سسی. نامیمیزدا یاشار بیزیم بابالارین آیاق سسی. آذربایجان، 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 آذربایجان. بیز تاریخه سیغینمادیق، دونن واردیق، بو گون واریق. بیز تاریخه سیغینمادیق، دونن واردیق، بو گون واریق. بیز دوستلوغا گوونه‌رک گله‌جه‌یه آددیملاریق. بیز دوستلوغا گوونه‌رک گله‌جه‌یه آددیملاریق. آذربایجان، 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 آذربایجان. آذربایجان، آذربایجان. آذربایجان، آذربایجان. آذربایجان، آذربایجان. یاشا، یاشا، آذربایجان.